ሕራይ ከምዚ ሱዓድ ክትጠቕሶ ዝፀንሐት ካብዚ ቀፂላ መደብ ጋዕዳ ኣብ ከረን እያ ክትቀርብ። ዝተፈላለዩ ማኣዲ ስነ ጥበብ ዘጠቃለለ መደባት ሒዛ ድማ እያ ክትቀርበልና። ማሰ ከምኡ ድማ ደርፍታት ግጥምታት ተሰኒዩ ዝቐረበ እዩ። እዚ ብኣቦታት ዘቐረበ ኮይኑ ተራ መንእሰያት ንኣሽቱ ተምሃሮ እውን ልዑል ኣበርክቶ ከም ዝነበሮም ዘርኢ መደብ እያ ክትከውነና። ስነ ሰለስተ ደረጃ ዕድመ ዘጠቃለለት እያ ክትከውን። ብዘይካዚ እውን ሓደ ኣቦ መንእሰያት ንሰውራ ንክስለፉ ኣብ ሙዚቃ ዝነበሮ ኣበርክቶ እትድህስስ መደብ እውን ምስኣ ተጣሚራ ዘላ መደብ እያ ክትከውን። ረመዳን መሓመድ ኑር ኣብቲ ኣብ ከረን ከይዱ ዘዳለወ እያ ክትከውን። ንምሉእ ትሕዝቶ መደብ ጋዕዳ ኣብ እዛ ትስዕ መደብና ክኸውን እዩ፣ ናብኡ ክንሓልፈኩም ኢና። ደቂ ሓደ ልቢ፣ ኣነ ከዲጃ ኣሕመድ ሱሌማን ይበሃል፣ ካብ ጎተንቦሪ ሽወደን እየ። ንህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ኣብ ደገን በዚ ብምኽንያት በዓል ሕንቋዕ ኣብ ዝብቃዓና ክብል ይደሊ። እታ ሓንቲ ከዓ ከመሓላልፋ ዝደሊ ንህዝብና ኣጆኻ ቅሰን ቅሰን፣ ኣብ ውሽጥን ኣብ ደገን ኣለናልካ፣ ሃገርና ንዓና እያ፣ ንሕና ከዓ ንዓኣ። اسمي محمد علي إدريس بشير من ستوكهولم. أتمنى تمنياتي بمناسبة العيد الوطنية للحكومة الإريترية والجيش المقوار والشعب الإريتري بالداخل والخارج، وأقول للشباب الإريتري بصفة عامة سيروا في خطوات المقاتلين القدامى في بناء الوطن وتحقيق العدالة الاجتماعية وحتى النصر. الو ስመይ ኣሮን ይበሃል፣ መቐማጢ ኣብ ስዊዘርላንዳ ከተማ ዙሪኽ። በዚ ምክንያት በዓል ዮሃና ንመላእ ህዝቢ ኤርትራ፣ ንሙሉእ ህዝቢ ኤርትራ፣ ንሓይልታት ምክልኻል ኤርትራ፣ ንኩሉ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ህዝቢ ኤርትራ ዮሃና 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 ይብል ደጊመ። قال ذكرى شهداء كلنا نبتر. ሰላም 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 إلهم إلهم شهدانا، ሰላም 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 إلهم إلهم منابتنا إبجلهم بلدنا. حيسان وحيسات مشاركة اللي برنامج ومستقبلات تلفزيون اريتريا سلف بمشاركتكم بسمية وزارة إعلام حمديت بصحكم من قبل أقل اللي دي فكرته لقباء دي بربروتو فنتوي لقباء برنامج برأيكم لقباء واقع عند قباء أقل نجاح لا رأيكم وتعاون ومشاركة هي اتحاد أوالد أنسات إقليم عنسبة وإدارة رقم 6 وإدارة رقم حتى كم سلوهما فنانين وعباي عد حمدينا تبصحكم. شكرا يوسف. حيسام وحيسات عفت تلفزيون اريتريا يوم مناسبة بعل فازقة مثل دي مدينة كرن اللي تركبوا أبونا حونا وحواتنا وأماتنا محبورة مهلنا بعل فازقة قلق ملوت ليت عندي قبي عادات قبيلة اريتريا وفنتيت مدينة كرن بعادات ومنبرة قبيل وبعدة الزحروتات اللي تملك مدينة سبت قبت يوم دي بقنا محبر حريام هلينا البرنامج اللي عاداتنا قرد جنسياتنا وهليوتنا سبت قبا ممثل ودي محالة هلا قند ليه مسنا أبونا دي بعادات من قدم سوسة سنة 7 سنة دي بالعلو عندما حبرنا لهم ودي فنتوي برنامجتو مسنا قل تهلو دي بنسي دي باه تام تصبتو قل نعديكم تو أسناي دهن متسكم ممكن أزل قاشانا أنتم تو كأسلف دي بالبرنامج اللي منا دي باللي برنامج اللي بفنتوي لشاركو سبت ما قبلكم بكم قل استبديتو أزل يومنا نتهاجب أسلف مدينة كرن بلدي بلينا كل زهروتات اللي تركبت تاتم بلينا عادات بديبة ثقافة بديبة وكم سليم زهروتات طبيعات وبعد هلا لكن لسميتنا من استبدي مدينة كرن كرن قلمت بها تقني بلنقدر تفضلوا منكم دي بالله سأل الله بلس قلي تفضل أمنا حامد عافت أسألنا يدهن مساكم أبونا حامد أسألنا يدهن صنعهم أزا يوم قاشاكم هلينا ولا زحروتاتكم لقدام منك نكافل حزينة كمدينة كرن دي متبالتا كرن رينا من قبي بتقريت بزح معانا سبت ما بقى وبزح ترجمة سبت به لكرن نايلة تبلتو ما كرن بعد من وقت لكرن والله يعني حاجة ثابتة لو بأوروت كأقاويل وأوروت بالليتي كل تاريخ يعني بزوح اللي قبلها كل حقيقة حتى تقبي سني زي دي بحاولنا لهم تقرنيا دون نرئه كرن أكراناس اللي زلوا تباهلال بلا كون أوروت يعني كرن يعني ابن ثبت با حاولنا نايبري نايتيجا ابن ثبت بديبه وقال وقال لبلو ايوه ف يعني لا تاريخ تاريخ لكن بعد التاريخ ثابت وبعد عقاويلته لكن انا با نظريه وبشويه لما نعبا سمعنا ومن تسمو كرن لسميتا اتراكتا وكفوق بقت حرد بنون خيرت يكون مما ما تسوي الا كرن ما شاء الله يعني شيء قطعه من الجنه على بيلو بدير اللي يتعبر يتبل يتعبر ذاته ثبت يتعبر بهلت ويعني خذا وكله كل اساسنا عايش عندنا احنا ما نزلت حال سبعنا دي بالله كان يعني كفوق نوصف نحن كل قامي هنا وقتنا فمما ما تسوي طوال كم أو هذا كرم بيلو كرم بالميم بالميم ايوه ايوه بالميم حقوها مع مر الزمان ولو ما اللي قبل يكون حقوها كرنا قبلت على حسب منا اللي نسمعه سني احنا هنا كرنا لا كرن لا تبلنا مثل عنا لا تبل رسحت لنا يا كرن اللي بقولك ممكن منا ما تصدق لي تبغى بلعنا لا لا كرم معناه حاجات خضار واللي باللغه العربيه ايوه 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 كرم هذا كرم بيلو تمام دي بالله ممكن لو سكك دي من اللي قرم ايوه محمد مياه معلش انا قدمكم قلب كرن طبعا اتراك اللي فورتو بنو اللي فورتو ايوه كرن بنو كرن دي بعحد ناي ناي اتراك تقريبا شبه فادية علت فادية العلت حتى لسوق اللي عوناته العلا عونا يعني كم نظامنا يسوق على أما دي بسميت مثلا من قبي كرن لتبل أصلا من كلمة من هجيت كرن لما تصدق بهجيا ناي بلينتا. ايوه كرن معناها ابن بهلته. ايوه فأكثر لسندات أو أكثر لبهيل كرن، يعني كرن من كلمة من هجيت ناي ناي كرن ناي ناي كرن ما تصدق يعني. تمام. بهل سو خضار على لي. ايوه ووالداي أورو منهم خضار لزبل علاتو. أنا قرآن لقري ديبو ما تعالكو. ايوه موش عندنا سكازا ذكر لا كان الله. ايوه بعد يعني عيد دول قبي مناسباتنا عيد ولي تل قدم لجامع ألعاب بزح على قلنا تلياتات على ديبو تل قدم لجامع يا عيد. ايوه وديبون التلي وقتنا ديبون حالف عنا. ايوه و يعني عوادي بزح مدرسة من تري كمان دي مدرسة يعني ألعاب بزح على قرم نط على وجري على وصحبتنا حبل على وقومان لا قومان أي منكينة عند دو كمان وقلوب بندل التلفقر على سان عبد الشكور لبل على سان سومالي يعني أشياء بزح على دي بلا. تمام. إذا دي فن حقومها الرسكومة دي بقى نتعدى إيه لا عادات لنا لما اجتمعنا دي بكرنا برلعلة وفنت رينا من قبل كفى على الربعات كفى على كفى تأسست. والله اللي أنا بزهق اللي دايقة لكن ربعة السبيل وربعة نول بهلا على كل ربعة. أنا لدول هنا عيشنا هنا من هنا لعبوا ديبو السعيد والسوميا للتلو على ديبو ودوري قلنا له هيبو كمان ترت قلنا جنيت نعيش سبت قلنا عبوت اندبيلو ديبو نحن كساكس عنا يمكن زيادة من يا محمد سني. قل أبونا محمد سيد فرج قل نهبه لفرسات الله. أبونا محمد سيد كم سنة لبلتانها لا لنا هنا ممكن ربعة على الديب كرن ربعة وكفى للداليت علت وديبا لنظامنا إلى فن كفى على توقت لي ما تنول وصبر ومرقنا تتبالى مرقنا تتبالى على السيادة على السيدي على السودان خاصنا دلوقتها دلوقت فقط عمل لك دلوقتها نول ربعتها ربع الصبر ربعتها كيف؟ ايوه فدا دول هلا لكنه انا نول صبر قيس وصبر دي والمسيح يعني مشتركين هنا. ايوه عمل لك لكن اجتماعات واللي واللي خاصه ورتك بينوت كرن يعني احنا قلنا وصفق لك يمكن كرن زمان احنا نمر ديبو. ايوه يمكن حنا حل ملايين يركبون عمل. ايوه ابتليها من قبي بطعمها من قبي بولاده بأوالده شفت كيف؟ يتركبنا كله كله احلى مدينه تقريبا انا بقول صفق لك كرن على شويه لكرنو قلب ولا ميكروفون قرب ابول. ها؟ لميكروفون شويه وقلب ابول. ايوه احلى مدينه دي بكرن على تاتا جبت لها ثقافتها دي كله تمام العريا اللي بونك. ايوه عصر شكل با ورد با السعيد با والسوميه با قوليا با لكن يوم اللي هلان كله. ايوه اذا ممكن دي بفن لو قتل على لفن بعدها ما علو دي بالله كرن نبر العلو. ايوه فن كرن كفا أنبتا قني بلن قدر لفن لفن دي بكرن كفا أبدا أنبتا بعدها ما علو سودانيين علو ويمنيين علو كا ديبا وقت انتم ربعت وديكم ديبو او ربعت على ديبو وقت هتوم يكفوا ود على البعدام ما ربع عليكم لا ختمين تبلا كل لكم نفس الحاله تبع الحباب وكرن جديد ده سني تبع نولت تتبهل تبع عقبتها. ايوه المرقنية تتبهل لنا على السودان تمنت رقيه ولا على تلا. ايوه والسودان صباب ولا دلوكت اللي بعدها لباني والسوميه واللي تات على باني بخرب حد بالعوب سيوف للتلهو. ايوه تمام ها حوليات مسؤول من بازع نفس الحاله دلوكت دلوكت من سرك ماسك بازع قيس. كيف؟ لحولياتنا سيدي عبد الله سيدي بكري ونا سيدي جعفر بعلاته. ايوه بقى تلهيال الروم ولا تلهيال بديل على يوم هلا واللي تركبنا كله لا تسعيتو ولا تلياهم كليا. تمام. عادات لدول ليل على كم سنة اللي تبلس أنا حكمته لبعدام ما هيني رينا من قبي أنتم مدلوكات أو ما هي بكبروا وبعد تلو عليكم. كله طلعنا. دلوكتي نحدق، سعيتي نحدق، والسمي نحدق. ايوه بس ده رب بيان ودي عنا. لكن اللي بكم فتي على شباب انتم. ايوه ايوه طبعا. قروم أزا حيسام وحيسات فت تلفزيون اريتريا لبرنامج لتلالا الحلقات قلت هلا قناتو سنين بزح من فن اندراي معلا دي أزدي بفن قبول لهلا فنان محمد فنان حسن حمداي قل هلا مسناتو ديبو قل عديكم تو قادمي، لكن أسك فنان حمداي للدالي أبونا رمضان إسماعيل ديبو قل تعدي ولا سناي دحن متاكم دحن سنحكم قرم يوم العادات لا على مثل اليوم حقو 60 سنة أو 70 سنة قل نتذكروتو، فلشعورنا كم كفوتو حقو 70 60 سنة بأولادكم وأولاد أولادكم للذكر دي بهلا. والله يا أخي أولا مساء الخير. مساء النور. الحقيقة أنا وعمري 13 سنة أو 14 سنة سنة 59 من نسال السودان جيسكو سني، يعني الفترة جهلتها، يعني نوش ندعلكو على الكونسر دي بعد. فالعادات والتقاليد كما قال أخونا محمد سعيد يعني عادات كانت طيبة. ربعت نوسة لنظامك فوتو كوتت مكرح على مكرحوتنا يا كفالة يا أخي والله، يعني المشاكل ما حسل على. ايوه يعني بأسلحة حسل على ومشاكل حسل على. في الفترة ديك بوليس اللي بولو ينامرني، بيت بوليس اللي بولو ينامروني، شيخ خليفة صالح اللي بولو على قلنا تبقى حلت وربة. ايوه ديبو لا مسعودة. ايوه نيبة ورا والكو نيبة وليا فقرة والكو وليا فقه ديبو لا مسعودة. ايوه شرح انت طبعا كأن حسلة وكأن حسلة فنجينة وكأن كان مرات كأنه يتودو. أيوة. انت في اسكونا حاسس وربعتنا اكل تمسك الحصان. ايوه كعلاج يعني. ايوه وتنتهي القضية على كده، لا بوليس لا سجن لا اي حاجة. قروم لنطت مهمة سبت من الا نطت دي بحلايتك اللي نتعديتو حيسام وحيسات في تلفزيون اريتريا. كم سلان دا سلافنا بالله فنان حسن حمداي من فن مثل فنانين عباي دي فن لتحابر من معلاب لتنطت سبت من فن كايب دي بقول نعديكم تو. تركي مثل الجنودة أمحر اللي بعيودة قد انبطر الهدودة بيدعتي الدودة تأمر الحدودة. ترقي مثل الجنودة أمحر اللي بعيودة قد انبطر الهدودة بيدعتي الدودة تأمر الحدودة. أنا من محلية سراي من دفتية لعجة قرمته وقرمت ربي فتية. أنا من محلية سراي من دفتية لعجة قرمته وقرمت ربي فتية. ولد حزام سبنا يتمثولة الهية ذهب لابسته حرير وسوق الشعب زرقية. ولد حزام سبنا يتمثولة الهية ذهب لابسته حرير سوق الشعب سرقية. ذهب لابسته حرير سوق الشعب سرقية اللي غدين كبوها فرسان اللي تليها. قدم بطل الهدودة بيدعت الدودة دمر الحدودة. أنا من محلية سراي من دفتية اللي عجة قرمته وقرمت ربي فتية. أنا من محلية سراي ضربوها في الراس اللي تلية درق مثل جنودة أمحر اللي بعيون. سجن انت مقب سعر ولولة انت دي بحر بسببك حليكو أريد سجن انت مقب سعر ولولة انت دي بحر بسببك حليكو أريد قل سحايبا عفارة تتقدر وقل ورح إيبل بالتسر قل ورح إيبل في التسر وجهر قرمة أراب ديبكي شو كلمة تتعود ترقم مثل جنودة أمحل اللبا عيودة قدم بطر الهدودة بيت أتيت جنودة تأمر. سجن انت مقب سعر لولة انت دي بحر بسببك حليكو أريد بيع. سجن انت مقب سعر ولولة انت دي بحر بسببك حليكو أريد بيع. قل سحايبا حفارة تتقدر وقل ورح إيبل في التسر قل ورح إيبل في التسر وجهر قرمة أراب ديبكي شو كنب تركم مثل جنودة أمحر اللي بعيودة قدم بطر الهدودة بيت أتيت جنودة تأمر الحدودة. سجن انت ما بسعر لولة انت دي بحر بسببك حليكو سجن انت ما بسعر ولولة انت دي بحر بسببك حليكو قل سحايبا حفانة تتقدر وقل ورح إيبل بالتسر قل ورح إيبل بالتسر وجهر قرمة أراب ديبكي شو كلمة تركم مثل جنودة أمحر اللبا عيودة قدم بطر الهدودة بيت عتيت جنودة تأمر. درك مثل جنودة أمحر اللبا عيودة قدم بطر الهدودة بيت عتيت جنودة تأمر الحدودة. بيت عتيت جنودة تأمر الحدودة بيت عتيت جنودة وتأمر الحدودة. شكرا فنان حمداي. انا زي مباشره ممكن مسلمك عبرتك لي ديتو قلت جزوك لي فنان حمداي ممكن بلك قلت متسألني فنان حمد تفضل حمداي منتم انت تعمرنا لكلفيتنا يا مسلا فن حزل ليكو. أيوة أنا يعني لما أغني لهذا الوطن تربيت ترعرعت فيه. سميت حسن همداي محمود من أبناء عميدة عذردي. مجال فن ميدول تحابركتو ومتودع لك دي بفن دي بسوتو ممكن هلو عازفين هلو فنانين هلو وشعراء هلو ملحنين هلو دي بسوم علك. نعم أنا والله بدأت الفن بدأكو تقريبا نوش أنا من هواية يعني بس أبدأ كذبه و هيك زي فرقة فرقنا ميدان كمان شاركوهم. كنت مع المناضل الفنان رئيس أحمد علي، محمد بهار، عبد الله ندول، فاتني أستاذ هدية محمد سعيد. هذا الفرقة اللي كنت فيها أنا. وبعدين انتقلت من هنا للدراسة إلى ليبيا، وكنت في ليبيا أدرس. وبعد ما تخرجت من المعهد الجالية الإريترية هناك احتاج علي باعتباري بعزف العود وبغني وآلة موسيقية برضو اشتغل، وقالوا لي لازم تكون هنا وهنا. المهم قعدت في ليبيا، مثلت الفنان الجالية الليبية في طرابلس. جيت هنا وواصلت مع فرقة أدوليس وما توفقت شوية في الظروف يعني خلتني. انت دي بالك عاتي انت عازف علي، لكن العازف الدنيا عريت تبو على تسات بلعت تبلنا على قصتك وفوتها. عازف اللي دي بليبيا حفلة عند ودينا اي عود على يبقى عود ولا يبقى عازف لمسيلي على عازف لمسيلي على طبعا سودانيته، ولكن كان عمله كان اكثر من يعني استعداده للعمل في المهرجانات او في الاحتفالات الاريتريا كان بأتم الاستعداد ويمشي معانا. كان في قاعة المنتجين، مسرح الكشاف الليبي طرابلس، وذات العماد والسندباد البحري في مناسبات والدعايات الاريتريا، وهو يشاركنا كان بكله هنا. العود العرسات بلعتو، معلش العود العرسات بلعتو، عرسات بلعتو عود على قلوب، لكن عرسات سبت بلعتو منه فن رايم اللي كبي اللي على كم كسوسو قال قلت والله كالعود طبعا من كان بسلام متى، لكن السر بيئات شويه من هذه لا تختلف. دي ما كان علقناه عرسات عرقتيه. فن بريم كاوغني بلن قادر انا حد فن يعني موجود، يعني الفن موجود في داخل الانسان يعني. شكرا حمدك، ان شاء الله دي نتواجه تم قلت الداورو سيجيت دي با نقاشنا قبل ازي ممكن ابونا رمضان اسماعيل عند حدكو دي ابونا محمد سعيد فرج اللي تعدي. ابونا محمد سعيد فرج ممكن دي بلا فن لفن لفن الى شعب لمبلو تراث شعب لمبلو دي با وقت لهي دي بستينات نيبلو دي بخمسينات نيبلو بعد انتم دي بسبت معلكم لفنانين لبقلوا العلو السلف دي بمدينة كرن كرنتو الأسمعة لذت لعلت روح لا العلا من السودان لما تسولوا بو بعدام قلت سلوني. لكن سنة 1935 محمد وردي فنان بدرجة أفريقيا أمور لقباته ولد كرن لا تبل حلايته لا تهاجيت على الحلاية بخصوصا متأمره منتلو لا حنا لا شعر له بيو منتو بخصوصنا قلت بلي بر فنان دي العلاقة دم وردي واللي تات العلاقة ود أميرته طبعا. أيوة تمام. وردي يعني هبوته تمام. أيوة دي يكون معناها نوصل وداعي يكونين، لكن ده فنان يقولوا لها بلاش شعر أنا يمرون بصراحة. أيوة تمام. دي لو وسكو دي بقى محمد مية. أيوة قل وسك دي بقى أنا عبد الحي عبد الواحد حاج صالح للت بها الفنان اللي بتقرا الحل على فقل ولدي اند لشعر اند افقرا اند لحنا لاتحفز يوتا عبد الحي حاج صالح حاج صالح لبولو علي صالح لبولو من ولاد كرنتو. دي بالله وسكوغ دي بالله تفضل. لا سنة كم تبيلك ورد الحلا؟ 1935 بلا من هلو بركة منا حبري. لا لا سني سيحونا 67 تا سني الأمين عبد اللطيف بيوتا وأنصرنا يوم الأمين عبد اللطيف على أنا نفس العمل انصر على وآتانا ديبوم الأمين تلجيه يقول على فنان فلان حمد الريح ووردي وسيف خليفة الرقص أنا لبولالهم ما تعمل ما تأكل دول بسياسة لا تحل على أنسايت اندفوتو لا كالمين تبلانا 57 يكونين. لا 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 قرم ممكن دي بالله أبونا رمضان رمضان قلنا هباتو لما ردوا المصوي يعني كتا وجا كرنجلر الحز على دي دي بسنبت عباي صابح كوبرا فوكو سبت وجا ما يو انديلورو فجرات اسمرهم جيسو لا حلات ولا تكرن صعدات لا تبل حلات لا شعر من هاي بيوتو ومن لحنا يقولوا الوردي ورده عرب تل الحلة انسان عربيتو الامين ابو يوتاب لك الامين عبد اللطيف هاي بوتا سني وعربو بو سبت كاتبا ابو حلا ايوه كن سمعنا هنا هنا قرم ايوه سني ممكن دي بالله دافت لتهيبو دي بالله حلات ناي فنان وردي بالله متوريال هليكم من تهلو تفضل. يعني تمام تنسوني وتسمعوني دي أيوه. دي بود امير قلنا مساعده سني ود امير احنا بعدنا راي امانه سني 53 لعمرنا تقريبا 13 ولا 12 عام ودي منتو دي بداي منتو بهداي احمد شهابي سمعنا لك. ايوه سمعكم لك الميكروفون شوية الميكروفون شوية رفع بوله ها ايوه ايوه نعيش هنا عاد بلال ندرسوا الاولاد 11 سنة و12 ولا كل عاد حبابة وعاد عقبه كلها تاكبت دي بعد باشميل ايوه دي بكوري على احمد شهابي سني وانسب بالله قبايا والسبب بالله قباه شرف ونظام على ايوه وود امير من قبل كنا قباه ايوه وحلاي السبدو ايوه السبدو ايوه تلالو مسلكم الليكم ودمير ما شاء الله بطرته وسماديته واللي هو وحلاي السبدة وإلا حلاي ترى أنت تتعجب هذه أيوه. الأيام لهي جهل أيوه. على أيوه. واللي بعد الناس منا أبونا واللي علو أيوه. فالهداية فرتك ودوه نوع من البطولة اللي روح علو جهل على وخلاص لهي ومصوا وفاقوهم ومن بلا أوكيرات ايوه لكن ما على مسلك حتى عاقلين على وسكاكين علاني كملنا جنيتنا سكاكين موراته بس ايوه موراته فجر واللي تات مشاكل ولا كله وروح شغله ولا قيس ود امير عند الحلي مندر أيوه. هنا الله يرحمه وعبد الله ابراهيم لبولو أيوه. وثالث من على مساو قالوا الامير مورد كده ديبو طوال بس مباشرة بس بقى أي بالضبط وقول ود أمير مورد وعد بقى وسعي وسعي ولو بوليس لا كوت أوال قلوم صبتهم ود أمير حسب وعيب بيلو يا أمير يا حسب وعيب قلنا بيلو شرف فناني لأمره يخالف يومني وأقبله واستبدت اللي هي ما شاء الله ها سني. وطوالي ود امير اول ما ود امير موهوب على بكتابات ما يكون كم سنة عبي موهوب على الا حلايه اما استبدايا ها ايوه لو ديت كوما تكون كل تكون عقوره ناس امعل قتلوا يتقتلوا له مورابيلا قرم زين ود امير بلا قندبه ايوه ود امير قراه له فنان لنا من قبي عب عبد اللاتو مثلا دي مدينة كرن لا لا لا. زياد اللي ودي عبد الله فنان لكن مثل ود امير يتقارنون لا دي بكرن يعني عبد عبد الله دي بكرن يعني اي من نومته لو عبد الله عبد عبي بلعنا مثل ستينا مثل صديقناته ومنكته نكود من اللي كبس حقت لك ونكتبه وكله ايوه ود امير لكن دون نبل ود امير جهل على والادلام ثقافتي على اللي تكون حلاوي من اللي تسجل ديواناتهم على على بس اللي من أفلة ترفاته أسكنا كرا الأمين ولا فنانين أنا لو كم من ود أمير ناس أمتم تتأمر ولا يتأمر سني دي بابا دام قلنا عديكم حيسام وحيسات عيفتنا زي منا وقت اللي هي اللي تحلل على حالية ديبو قني قشتو عبد الله تلا لشيمتي بكموتة مثلا زي قرم فنان محمد ريس بخصوص حلاية مننا بدير حاليته عبد الله قلاس معناته دي بقول عديكم عيسام وعيسات عفيتنا مسنا تنعم مساكتا دي براسا سكتا وأم عمل ولدتا عالسيد قيست قاد حرتا سترلين مس المروت بصوتا عنوان كم قرور سمرتا إلا روزة ناس تقبع حزوتا مقاريت من حلفكي لا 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 يا لا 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 وش وش مساكتا دي راسا سكتا وأما عمل ولدتا عسيد قيست قعد حرتا استرلين مسل مروت بسودا عنوانكم قرور السفرتا إلا الروزة ناس تقوى حزودا مقاريت من حلفكي لا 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 يا لا لا. لا لونا لي ولا لونا لونا لا لي ولا لينا لا لو يا لا لي ولا لي مقاريت من حلفكي. بشر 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 حل السودان حلت عسيد بكري ما لم سيركو كدي فقري سعيكو يعريكو بكي يريكي انت بابك دبكي سعمك ولا سلة جزمتكي يتفتوى عزب الله منفتي مقاريت من حلفكي لا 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 يا لا لا لا. سيدنا تحاسبك كتابه من سات فاتتك عذابه إن فززي كان حكى لانتاتو من تتلاقي سمعك قبلاته حلايا مسار فوز كابو من يتم نقل ريكم شباتو اللعب علبو ساتياتو مقاريت من حلفكي لا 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 يا لا لا لا. بشر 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 مسل جاردين ورتلا دور سحقت كعينا بازهرة كم اشتات مسل شارع أسمرة لكن أفر مسل تمر كسلا لعنتا تشركة نور وسلا لو يلا لي ولا لنا مقارية دي من حلفكي لا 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 يا لا لا لا. أوالد سني قنحاني تعين عبيتي بلاني من تعين حوكن أنا الداوياني من شيخ زايد بحجابة مساني شيخ زايد باسعيد ندني باسعيد بدكانه العصفني روزتي لا قميش قال قيتني مقارية من حلفكي لا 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 يا لا لا لا. بشر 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 لا لو يا لا لي ولا لي مقاريت من حلفكي بش أول زبدها كبروا لا دلنا فرحة مرو ولا تعدنا ساكت مالهم مزرو فاتو فاتو يقلع حد لزبرو سبب كلوت كلكم يتتمرروا مقارية من حلفكي لا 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 يا لا لا. حل السودان حلت عسيد بكري معلم سيركو كدي فقري سعيكو يعريكو بكي يريكني انت بابك دبكي سعمك ولا سلة جزمتكي يتفتوى عزب الله منفتي مقارية من حلفكي لا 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 يا لا لا لا. مقارية من حلفكي يا مقارية من حلفكي يا مقارية من حلفكي حستكم زولا من ناس بارورا حستكم زلي من ناس بحلي حستكم زولا من ناس بارورا حستكم زلي من ناس بحلي حستكم زولا من ناس بارورا حستكم زلي من ناس بحلي حستكم زولا من ناس بارورا حستكم زلي من ناس بحلي.